پشاور ءَ سانحہ آرمی پبلک اسکول ءِ نومی سال روچ مروچی برجم دارگ بوہگ ءَ۔ 9 سال کوانی ٹپ مروچی ہم تازہ بوتگاں۔ 16 دسمبر 2014 ءَ ملک ءِ تاریخی دردناک ویل پیش اتکا۔ شش ناشرکار فوجی وردیاں گوں آرمی پبلک اسکول ءَ پترتگاں ءُ نودربرانی سرا تیرگواری کتا۔ چریشی ءَ معصوم نودربر ءُ بے گناہ استاد ہون ریچ کنگ بوتگاں۔ ارش ءَ پد سیکیورٹی فورسز ءَ اسکول ءِ انگر کتا ءُ کالعدم ٹی ٹی پی ءِ شش وتکش ارشکار کشتگاں۔ ناشرکارانی ارش ءَ 122 معصوم نودربر، 147 مردم ہوار، اسکول پرنسپل طاہرہ قاضی ءُ اسکول ٹیچر صوفیہ حجاب ہم شہید بوتا۔ ناشرکارانی مقابلہ ءِ نیاما دو آفیسر ہوار نو سیکیورٹی اہلکار ٹپی بوتگاں۔ ایشی ءَ ابید آرمی پبلک اسکول ارش ءَ نو ناشرکاراں سیکیورٹی فورسز ءَ دزگیر کتگاں۔ آہاناں ملٹری کورٹس ءَ سزائے موت دئیگ بوتا۔ سانحہ آرمی پبلک اسکول ءَ ناشرکارانی ہلاف جنگ ءَ نیشنل ایکشن پلان جوڑ کتا ءُ قبائلی دمگ ءَ چہ ناشرکارانی ہلاسی ہم بوتا۔ سانحہ آرمی پبلک اسکول ءِ آسرا ملک ءَ ناشرکارانی ہلاسی ممکن بوتا۔ دومی نیمگا علم ءِ دشمن عناصر ءِ ناپاک ارادہ ہم ہاک ءَ ہوار بوتا۔ وش نیوز ءُ وش نیوز ءِ ٹیم اے روچا ہمک سالا یات کاں ءُ آ مات ءُ پتا سلام پیش کاں کہ وتی زہگانی تاوان ملک ءِ واستا آہاں سر چست کتا ءُ قبول کتا۔ وش نیوز۔